وڏي ڳالهه آهي تڳيا، ۽ اڄ ته تون کيڪارين به نٿو. ڪهڙو کيڪاريان؟ کيڪاريان ته وجهين چانهه ڳچيء ۾. مون کي ته اها خبر پئي آهي ته تنهنجو ته نڪ ئي ڪپجي ويو آ. مرادي، اهي تير نه هڻ پل پل تون. لڳي ٿو ته اسان جي ڌر جي ڦٽي آ. نه نه، تون ٿي سڄي ڳوٺ ۾ ٺاهوڪو آ. وڏيري گوهر خان جو پيء آهين، ڪا معمولي ڳالهه ڪونهي تون. ڀلا ڦٽڻ تي لوڻ ٻرڪڻ آهين ڇا؟ مون کي اهو ٻڌايو جو ڳوٺ وارن جي پٺيان لٺيون کڻي انهن تي توهان وسڪارا ڪيا. پوري ڳالهه ته ٻڌاء پوء ڇا ٿيو؟ لٺيون کائي خير سان موٽي آيو، ان کان پوء ڇا ٿيو؟ مراد ڇا ٻڌايان؟ ڳالهه نه پڇ ته بهتر آ. اڄ مون سائين اهي ڇورا پنهنجين اکين سان ڏٺا. اهو پرو ۽ سلطو وڏا ڇورا ويڙهاڪ هلي ويو. نه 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 متان انهن جي ور چڙهيو آهين. هو لٺيون کنيو ٻاهر بيٺا اٿئي پورو ڪري ڇڏيندئي. سچ ٻڌاء. ها ها قسم سان هو چون ٿا پهرين ته سر اسين انهي تڳي جو کڻنداسين. انهي کان پوء چون ٿا سالار، گوهر، وريام انهن جو سر اسين کڻنداسين. انهي کان پوء ڇا آهي انهن کي پورو ڪري اسين پاڻ وڃي ٿاڻي تي پيش ٿينداسين پوء جيڪو ٿيندو ڏٺو ويندو. هوشل لنڊيء تي ڪو پير پوندي مون چيو ته ساهه ڪڍي ڇڏي، چيائين ڇا ٿي؟ ڇو آئون سچ ٿي چوين ها، هو بيٺا آهن در تي، ابا آئون وڃان ٿي، منهنجو ڪجهه به نه وڃي، منهنجو فرض هو توکي ٻڌائڻ، هاڻي پنهنجو پاڻ کي بچاء، مئا ڪٿي وڃي لڪ لڪ، ها آئون ته وڃان ٿي، ها. هن در کان وڃي مرجانء، ايڏهن نه وڃجانء هن در کان ته هو ڪاهي نه پون مون ڏي. خيال سان، خيال سان، اهي ڇورا ملن ته منهنجو نه سڃاڻجان، جان ته مديني شريف ويو هليو. دادڙا خير ته آهي، ڪيڏانهن ٿو وڃين؟ هٿ ۾ هٿيار کنيو اٿئي. پرو پهريون انهن جا نالا ٻڌاء، جيڪي منهنجي يارن سان وڙهيا آهن. هو چريا، پهريان منهنجي ڳالهه ته ٻڌ. نه ٻڌندم ڳالهه مان، پهريون ماڻهو ٻڌاء، ڪنهن جي جرئت ٿي آهي جيڪي اسان جي يارن سان وڙهيا آهن. انهن سان اهڙي ته ڪئي آهي، جو ڳوٺ ۾ منهن کڻي هلڻ جهڙا ئي ناهن رهيا. ڪير آهن اهي؟ وڏيرو سالار وريام ۽ گوهر. پر انهن سان ڏاڍي ڪئي آ. ڳوٺ وارن کان پڇي ڏس. رڳو ڌوڙ نه وڌيسين، باقي ڏنڊا ٺاهوڪا هنياسين. مطلب ته مون کي خبر غلط پئي. مون کي خبر پئي ته منهنجا يار اسپتال آهن ۽ اتون به خبر پئي ته منهنجا يار ڪونهن ڪي اتي. وري هيڏي هليو آيس. دعا ڪر دادن، پاڻ ائين ٿورئي مرنداسين. پنج اٺ مڙس هڻي ڪيرائي وجهنداسين، سو به ڪنڌار. اهي گوهر ۽ وريام جهڙا ٿورئي. جيئو جيئو منهنجا يار. مڙس ٿي مرجي، باقي ڀاڙيو ٿي نه مرجي. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.